قلات میں سبزیوں کی قیمتوں میں ہوش ربا اضافے سے عوام پریشان۔ سبزیوں کی قیمتوں میں دن بدن دوگنا اضافہ ہوتا جا رہا ہے، جس سے ٹماٹر 200 روپے فی کلو، آلو 150، بھنڈی 250، اسی طرح دیگر اشیاء بھی دگنے داموں میں فروخت ہو رہی ہیں۔ شہریوں کا کہنا تھا کہ مہنگائی ءِ خنس، مہنگائی نی بر داڑے سبزی نا مارکیٹ ٹی پی مرچ آن ہلیس، کنا خواجہ نا مار ٹماٹر مثال سبزی نا انت کہ دا کدو، توری، فلان انت اس کہ ارے سبزی نی، یعنی عوام کی قسم خننگ اٹ کہ اسہ 100 روپئی ٹی پکوڑا ٹی رکھ کننگ کپک۔ دا مہنگائی ٹی دا سبزی ٹی دن مہنگا انتئے ظالم آک، اللہ سرے دا بابا، ہتیرہ تا ہرا حسابا، ایترہ تا ہرا حسابا، پرائس کمیٹی ہم خاچوک ءِ۔ انتہائی افسوز ءِ، انتئے ہرفوک اف، انتئے دن مننگ ٹی ءِ۔ بس اسہ چیئرمین اسے آ کل ءِ بٹینو میونسپلٹی نا، ٹھیک او دا خدمت اوفتا پیش ءِ۔ روپئی آن کہ ارے ٹماٹر نا ریٹ شیف بننگ ٹی if, بھنڈی کہ ارے 250 سے 300 روپئی ءِ۔ تو مخلوق انت اس کنے؟ مالو مخلوق، غریب انگا مخلوق اگہ دغر نا سو اس ہلککہ، داسہ کہ ارے دغر نا سو تو اونا خواب خیال ٹی ہم اف، لیکن مچھی کہ ارے یا سبزی ءِ، او سبزی ہم ہنداخس مہنگا ءِ کہ غریب تو انت اس کنے؟ داسہ تو ہچ اس غریب نا سبزی مارکیٹ ٹی ہن تو مخلوق بریک چکر خلیک، دو خالی واپس کائک اراغا تینا کہ او ایفورڈ کننگ ٹی افسک دا گڑاتے۔ شہریوں نے مزید کہا کہ پرائس کنٹرول کمیٹی کو چاہیے کہ عوام کی شکایت کا نوٹس لیں، پھل اور سبزیوں کی قیمتوں کو روزانہ کی بنیاد پر چیک کریں تاکہ غریب اور دیہاڑی دار طبقے کو ریلیف فراہم ہو سکے۔ وش نیوز، قلات، بلوچستان۔